سینٹرل ڈیولپمنٹ ورکنگ پارٹی بزاں سی بی ڈبلیو پی ءَ گوادر پورٹ ءِ آپریشنل جولانکی ءَ دوبر بحال کنگ ءِ ہاترا 4.669 بلین کلدار ءِ منظوری دیگ بوتگ۔ اے درگت ءَ گوادر پرو ءِ ردا گوشگ بیت کہ بنجاہی وزیر برائے منصوبہ بندی احسن اقبال ءِ سروکی ءَ ترقی ءُ ہاسیں گامگیجانی سرا جم داشتگیں دیوان ءَ سی بی ڈبلیو پی ءَ گوادر پورٹ ءِ برتانی جولانکی ءَ را دوبر بحال کنگ ءِ ہاترا ڈریجنگ منصوبہ ءِ گہتری ءُ چار ءُ ٹپاس ءِ منظوری دیگ بوتگ۔ گیش گوادر پرو ءِ ردا گوشگ بیت کہ ڈیسلٹنگ ہمے سال ءَ سرجم بیت، چوش کہ تکنیکی تجاویز ءُ مالیاتی تجاویزاں ہوار دو عمل سرجم بوتگ۔ گیش جی پی اے ءِ ڈائریکٹر میرین آپریشن کیپٹن گل محمد ءَ گوادر پرو ءَ را گوشتگ کہ ڈریجنگ ءِ عمل ءِ اخراجات بازیں چیزانی سرا مشتمل انت۔ ڈالر ءِ برز ءُ جالی ءَ ہوار تیل ءِ ہرچ ءُ درچ ءُ لیبر چارجز ہم ہوار انت۔ گیش آہاں اے ہیال رد کتگ کہ بحری جہازانی گر ءُ دار ءِ ہاترا گوادر پورٹ ءِ فعالیت سکا اثرمند بوتگ ءُ اے گپ ءِ اعتراف کتگ کہ پورٹ ءِ وتی 14.5 میٹر قدرتی آپریشنل جولانکی زوال بوتگ، بلے آہاں اے واضح کتگ کہ گہرائی 11.4 میٹر تک کم نہ بوتگ، انچو کہ دعوی کنگ بوتگ۔ گیش آہاں گوشتگ کہ آخری بر ڈریجنگ ءِ آپریشن 2015 ءَ بوتگ۔ گوادر پرو ءِ ردا گوشگ بیت کہ چائنا اوورسیز پورٹس ہولڈنگ کمپنی بزاں سی او پی ایچ سی ءِ یک اہلکاری ءَ گوشتگ کہ گوستگیں 7 سال ءَ چہ ہچ صفائی ءِ کار نہ بوتگ، چوش کہ اے دعوی کنگ کہ پورٹ ءِ گہرائی 14.5 میٹر ءَ چہ کم بوتگ، 11.4 میٹر بوتگ۔ گیش آہاں گوشتگ کہ پورٹ ءِ مناسب طریقہ ءَ چہ میگا جہازانی برتھ ءُ پروسنگ ءِ کار برجاہ انت۔